السلام علیکم گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند ءُ دمگائیں، وش ءُ جوڑ ءُ سلامت باتیں، وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چورے توار ءِ توکا یک نوکیں نوارے آرتا ءُ آئی سرا شمارا سرپدی دیں۔ بلے نوارا بندات کنیں ساری، اگہ شما مئے چینل چورے توار ءِ توکا نوک اتکگیں، گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں ءُ اے نوار ءِ سرا یک لائکی ہم بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوار ءِ ٹائٹل ایں استاد نور محمد نور الف ءِ، آئی ءَ وتی البم یعنی کہ ویلیم نمبر 1 شنگ ءُ تالان کتگ ءَ جان پروڈکشن ءَ۔ ءُ یک ازمگر ءُ یک شاعر، آئی ءِ شاعر حاجی احمد زہیر ءَ ءُ آئی ءِ نام ءَ سورمگیں شپ۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، نوں ما شمارا سرپدی دیں کہ آئی ءِ سوت کجام اتاں۔ استاد ءِ سوتیں پتریں پلیں بیا بدے ءُ دگہ سوتے استاد ءِ بہ سوچت دپتراں خوانیناں۔ دگہ یک سوتے سر خن ات ہموالاں زری۔ دگہ یک سوتے ترا اے دیدگاں دیستا مروچی۔ ءُ آئی ءِ سوت چو ہمے وڑا اتاں، سوت ہمے چارین اتاں، استاد ءَ کتگ اتاں وتی البم نمبر 1 ءِ۔ ءُ استاد ءِ مرچی ما گپ جا ءُ ویلیم نمبر یعنی کہ البم نمبر 1 ءِ سرا کہ آئی ءِ نام ءَ سورمگیں شپ ءُ یک ازمگر ءُ یک شاعر، آئی ءِ شاعر حاجی احمد زہیر ءَ ءُ آئی نام ءَ سورمگیں شپ ءُ شنگ ءُ تالان کتگ ءَ جان پروڈکشن ءَ۔ شمارا اگہ اے وڑیں نوارانی سرا سرپدی لوٹی، گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں، پرچہ کہ ما وتی چینل توکا اے وڑیں نوارانی سرا سرپدی شمارا دئیں۔ مرچی ما گپ جا استاد نور محمد نورل ءِ ویلیم نمبر 1 ءِ سرا۔ اگہ شمارا کسی ءِ بھی کجام بھی گشندہ ءِ البمی سرا سرپدی لوٹی کوہنینی ءِ، گڑا مئے گوما المی ءَ مئے کمنٹ بکنیں، کمنٹ باکس توکا کمنٹ بکنیں ءُ ما وتی چینل توکا آئی سرا شمارا سرپدی دیں۔ ہر کجائیں، ہر ہند ءُ دمگائیں، وش جوڑ ءُ سلامت باتیں۔